آج امت زیادہ پہن آ بوزان یہ حض ریکارڈ کیا نا ساز سنتور چلان یہ کن مز کیا ام سب کتا نقصان بظاہر انسانس مز یو بوزنا ساز سنتور امس یوتا نقصان گھن ایمانس کت ایمانس ضد نفاق نفاق گو ظاہر اخ تو بوتن اخ ات متعلق کیا فرمو ارشاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ان الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء الزرع او كما قال صلى الله عليه وسلم فرمو کہ بے شک ساز گون کیا مزامیر باجے گاجے یہ سوری ينبت النفاق یہ ایمانس ختم کرن اندر نفاق سے ہرراون نفاق سے کت پہ یت کڑ آب لدن چھ باغس کھسیل استن مکئی استن رازما استن کان چیز یم زر زر گئی کھیتی یت کڑ آب لدن سویت تازگی یون چھ کت فصلس سوئی تازگی چھ نفاقس کت یل انسان ساز بوزن چھ کیا بوزن فرمو بسوز پروردگار دنیا من ساز ختم کرنے خاطر ساز دوستو ناپکی استن اخ کوئنٹل سوچ ناپکی اگر اکی کلو اگر اکی قطر یہ ضروری پن موبائل ہند رنگ ٹون بدلاون یہ ساز گھن آسن کی